هڪ سمي کان ڪمرو اداس آهي. هڪ سمي کان هڪ سمي کان ڪمرو اداس آهي. ڊائري پريشان آهي. ۽ من ميڻ بتي جيان گذريل ڳالهه جي ڳوڙهي تي ڳرندو رجهندو ٿو وڃي. ۽ من ميڻ بتي جيان گذريل ڳالهه جي ڳوڙهي تي ڳرندو رجهندو ٿو وڃي. لفظن جون اکيون آليون آهن ۽ منهنجي نڙي زخمي آهي. آئون ڳالهائڻ چاهيان ٿو. آئون آئون ڳالهائڻ چاهيان ٿو. تون ڏس آئون ڪيئن ڳالهايان. هڪ سمي کان هڪ سمي کان مون هوا جي گهوڙي تي سنج ناهن رکيا ۽ نه ئي ننڊ سان ٺهيو آهيان ۽ آئيني جي ڪاوڙ به جائز آهي ۽ آئيني جي ڪاوڙ به جائز آهي ۽ دوستن جون ميارون منهنجي لاء موت آهن ۽ دوستن جون ميارون منهنجي لاء موت آهن. آئون موت جي صفا ويجهو آهيان. مون کي واپس ورڻو آهي. مون کي مون کي واپس ورڻو آهي. تون سڏي ته ڏس. تون سڏي ته ڏس. هڪ سمو ٿيو آهي. هڪ سمو ٿيو آهي پاڻ پاڙت ۾ ناهي ڳالهايو. هڪ سمو ٿيو آهي. پاڻ پاڻت ۾ ناهي ڳالهايو. وڻ پنهنجي فراق تي رنج آهن. وڻ پنهنجي وڻ پنهنجي فراق تي رنج آهن. ندين گيت ڳائڻ ڇڏي ڏنا آهن. پکي آکيرن جي چانئٺ اورانگهي پکي پکي آکيرن جي چانئٺ اورانگهي هڪ گونگي اوڇگار ڏئي وري اڏري وڃن ٿا. تون ڄاڻين ٿي، تون ڄاڻين ٿي صرف پاڻ ٻئي نه، پر هڪ سمي کان هي به پنهنجي هجر ۾ خود ملهائي رهيا آهن. پاڻ هنن تي ڇو نه ٿا سوچيون؟ پاڻ هنن تي ڇو نه ٿا سوچيون؟ وڻن، ندين ۽ پکين کي سزائون ناهن ڏبيون. وڻن، ندين ۽ پکين کي سزائون ناهن ڏبيون. اهي ئي ته پنهنجي ديس جا نغما آهن. وڻن کي رنج نٿو سونهين. وڻن کي رنج نٿو سونهين. نديون ماٺ ڪنديون ته فطرت ڪومائجي ويندي. نديون ماٺ ڪنديون ته فطرت ڪومائجي ويندي ۽ پکي ۽ پکي پکي ته قدامت کان پنهنجا پوسٽ مين آهن. اهڙا پوسٽ مين جن کي پگهار نه پر پيار درڪار آهي. اهڙا پوسٽ مين جن کي پگهار نه پر پيار درڪار آهي. هنن جون پيڙهيون پيار جي پگهار تي پليون آهن. هنن جون پيڙهيون هنن جون پيڙهيون پيار جي پگهار تي پليون آهن. پاڻ پيار ته آڇي ٿا سگهون. پاڻ پيار آڇڻ ته سکيو آهي نه. پوء ڇو نه ٿا آڇون؟ اچ ته آڇون. اي ميگها موٽي اچ. اي ميگها موٽي اچ. موٽي اچ ته محبوبيت جا سمنڊ ماپيون. دلبرين جا دڳ پسون. دلبرين جا دڳ پسون ۽ پاڻ پاڙت ۾ ڳالهايون ۽ ايترو ڳالهايون جو حقيقتون حيران ٿي پاڻ تي سوچڻ تي مجبور ٿين ۽ پاڻ پاڻت ۾ ايترو ڳالهايون جو حقيقتون حيران ٿي پاڻ تي سوچڻ تي مجبور ٿين ڇو ته هڪ سمي کان ڪمرو اداس آهي ڊائري پريشان آهي هڪ سمي کان ڪمرو اداس آهي ڊائري پريشان آهي هڪ سمي.